وتوا يجي التحضير لعرض أزياء سبيسيال برشا باش يكون فيه ماريو الفضيلة لا بياس ميتريس. من ماريو الفضيلة الماركة فضيلة، نعيش أسطورة، نعيش تاريخ، 100 سنة خبرة. فما اللي يقول فضيلة كلمة جاية من المرأة الفاضلة ويعطيها بعد أخلاقي، وفما اللي يقول سمع الفنانة فضيلة ختمي امرأة مسرح ومذيعة ردت تريكو مشهور ببروزها الإعلامي من اللي كان لباس داخلي يتلبس تحت المالية والفوطة والبلوزة. وفي الستينات ميزات ماريو الفضيلة وخصوصياته سحر العالم ولا رمز من رموز تونس لبسوه جين فوندا، كاترين دونوف، جو كوكر، بول ماكارتني، كلاوديا كاردينال وبرجيت باردو. عام 1968 الماركة المسجلة تحت علامة فضيلة والتابعة لشركة باكو سبور طورت ماريو الفضيلة وأعطته روح جديدة في جام تتكون من 15 نون. وباش ما تقطعش العادة في عام 2017 شركة باكو سبور برهنت بقدرة فضيلة على أنها تكون ماركة عصرية وعندها ما تقول في عالم الموضة. واليوم فضيلة ولات ماركة عالمية يقول قايل علاش. صحيح التابع الخاص اللي هو مزج بين القطن والحرير الاصطناعي في القماش وخطوط نسيج من لوحة ألوان لا نهائية نلقاوه تعدى لبسات وصناعات تتميز بها بلادنا كما السروال والسفساري والبرنوس والقفة. لكن رهان فضيلة ما اقتصرش على هذا، تصميم بصمة فضيلة تحرر من قيود الكل ولا زينة أكسسوار نساء ورجال. Non, je suis vraiment curieuse de le voir encore, le dernier. À ma qui on va sortir? Je compte sur vous, je qui? Mais attends, je trouve qu'on va nominer ça. Je m'en ai pas senti. Non, on est déjà, déjà avec. Je compte sur vous. Déjà, deux, trois. Voilà. Je compte. Un
Vous avez déjà pris la décision? Moi, j'ai pris une décision. On fait avec les tablettes. Voilà. On fait comme ça, tu montres et on commence. وكيما بعد كل عرض أزياء نجيو للحظة الحاسمة لحظة القرار Bravo لكلكم اليوم على الخدمة اللي قدمتوها. Bravo على الشوتينغ. Bravo على سيانس فوتو. اليوم أنا وزملائي خدينا قرار زوز منكم باش يمنعوا اليوم وزوز باش يغادروني. سهرة كلانزا عزيز بن يغلي فضلوا قدامنا يعطيكم الصح على الخدمة اللي عملتوها مازال مجهود نجمو تقدموا لنا باش توصلوا للي نورم انترناسيونال عنا ثقة فيكم هاوك عليش اليوم قررنا تقعدوا معنا مبروك بالتوفيق برافو ناتو برافو جيت صغير صغير خدمتوا بالبدا مازال لازمكم تحسنوا تفضلوا برافو توا باش نعيط الأربعة منكم أربعة هذو يقدموا قدامنا أحمد بن يغلان بيا سنوسي ياسمين شوشين ياسين والغازي قرار اللي خديناه كان صعيب برشا برشا كنت خايل روحي انا باش نختار بين الاربع ما الحمد لله منش انا خاطر اكثر حاجه كنت نخمم عليها مش انا باش نخرج ولا باش نقعد مي اكثر حاجه كنت نخمم عليها اللي انا شكون باش نختار دونك الحمد لله الحكايه ذات نحتنيش طفله وطفل هما اللي باش يغادرونا كريمة إيا سنوسي معناها نحبها أكثر واحدة اللي هنا هي
هي أكثر واحدة متعلقة بها لهنا في البنات هي إيه. حامد بن ياري. Et nous quitter. L'aventure est finie. Bravo pour tout ce que vous avez fait. Bravo. Encore du chemin. Et vous n'avez pas perdu, là. Non, vous n'avez pas perdu. C'est que le début de votre carrière. D'accord, c'est le jeu. Allez, venez consoler vos copains. On les applaudit au moins. Ouais, allez. Heureusement. Non, je me jette. Laisse les cris de l'émotion. Non, aujourd'hui c'était affreux. Alors, on avance dans l'émission, hein. Et plus on avance, et plus on va aller leur demander de rentrer chez eux. On s'habitue à eux. On commence à les apprécier, et c'est dur, hein. Et aujourd'hui, on avait deux frères et sœurs, et pas des moindres, là. Ils sont jumeaux. Quel déchirement, c'est affreux. C'est pas fini. Ok. D'accord. Je vous aime beaucoup. D'accord. Tu peux parler. Je vais aussi t'en prendre. Parfait, ça. Bravo. Il t'en prend. Oui, c'est enfin. Je vais avec vous. Je vous aime tous. Ok. Relaxez-vous, relaxez-vous. C'est dur, mais ok, on termine le jeu et après il y a une vie et une carrière. À vous de jouer, ok. C'est les vrais. Tout le monde dit quoi, chose, tout le monde dit quoi. Moi, je crois que notre vie est plus qu'à ça de vivre avec un corps à كي سمعتي اسمه كلي بحق تأكيد خدمة كل سؤال خوي بشغل شو قلت بون ياسين ممكن أما هذيك هو جو هذيك هي لعبة فهمت فهمت إكسبرينس عارف فهمت كنت شعرف قبل عرفني هتو زد تعمقت فيه دمتها ما كنا زد عرفت شو بيه شو خايب إن شاء الله عنده هو إن شاء الله هزه هو إن شاء الله يفرحنا هو إن شاء الله ديما نقاو هو مخير معناته وزوز شي غادرون
الاسم الاول ستوب لا لا ستوب شنو كريم لا لا ستوب ستوب دي صافا